میݙا چھوٹے لا دا سنگتیا دیدار کرا، میکوں مونجھ آئی اے۔ جیویں روندیں آپ رہایا ہئی، اونویں آپ رہا، میکوں مونجھ آئی اے، اونویں آپ رہا، میکوں مونجھ آئی اے۔ او کیویں وچ پردیس گزاراں میں، توں آپ ݙسا، میکوں مونجھ آئی اے۔ تیݙا ساقی مونجھ توں مردا اے، آ مونجھ لہا، میکوں مونجھ آئی اے، آ مونجھ لہا، میکوں مونجھ آئی اے۔ او ولا ملیر آ۔ My friend, کیسے ہو؟ ٹھیک ٹھاک، خیر خیریت؟ دوستو، اڄ ویندے پئے سے، ساکوں ہک دوست انوائٹ کیتی پئے پہاڑ دے وچ، تے پہاڑی دعوت تے پہاڑی ماحول تے پہاڑی موسم۔ تے تساں اے تے ݙیکھ گھدا ہوسی، اے کیڑھا روڈ ہے۔ قسماں تے وعدے، قسماں تے وعدے ہن کوڑ سارے، میݙی زندگی ہئی تیݙے سہارے۔ قسماں تے وعدے، قسماں۔ اے وی انسان ہن۔ ہیں؟ بس۔ ہݨ آندا پئے۔ ݙیکھو سہی۔ اے پاݨی، چشمے آ ڳئے، پاݨی چلدا پئے۔ ݙیکھو رستہ کیݙا تہاکوں نظردے۔ تساں ایویں اندازہ ݙسائے بھلی کتھوں نظردے تہاکوں رستہ، کیݙا ہوئے نہیں۔ جوان کوں ویندا ݙکھائے، لیکن ایہو ہی پاݨی ہے، پیندے وی ایہو ہن، مالیں کوں وی استعمال تھیندے۔ تے اپݨے، اللہ! اے کتھاں آ ڳیوں؟ اے سارے سر ہی منہ کپیندن۔ خیال کریں۔ ایرے ݙیکھو، نک نہ کپیا ونڄے، خیال کریں۔ سارا رستہ ہے ہی کائنا۔ سر ہی نہیں کپیندے یار۔ دوستو، اتھوں ݙسو۔ اللہ۔ چھت ہلاݨا پوسی میکوں ایویں لڳدے۔ ایویں نا؟ ہاں، ہلایا بھائی تو۔ ہلا سٹے سی رستہ، دشوار رستہ ہے، ݙیہدے پئے ہوسو۔ جوان ریساں ݙتی پئن ݙیکھ۔ ٻہوں ہی مشکل رستہ ہے یار، بس اتھوں دے لوگ زندگی گزریندے پئن۔ پتہ نہیں کیویں گزریندے پئن کہ اساں اللہ تعالیٰ دا شکر ادا کروں کہ اللہ تعالیٰ نے ساکوں ٻہوں ہیندے کنے نوازے سی۔ تاں بسم اللہ ہے۔ اے وت کوندر آلا رستہ ہے۔ ݙیکھ سہی، اپݨے مقدر دے لکھ پڑھ دو، جیڑھا پیلھوں وچیندے، اوکوں کیا ݙتی؟ ایویں نہیں آ ڳیا قربان کلاچی۔ قربان کلاچی کڈھدے درداں۔ اوں سارے، اے سی چشمہ چلدا پئے، ماشاءاللہ۔ ڈاؤن آ ہی پاݨی۔ خیال آ کھانا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ تباہ تھی ڳیو۔ قربان کلاچی ہتھ۔ ہاں، ایندے حصے دا مخمل کتھاں ونڄ ݙتی، اے سوچ۔ جیکوں فٹ پاتھ تے نندر آ ویندی ہے۔ اوندے حصے دا مخمل کتھاں ونڄ ݙتی۔ ایویں نہیں آکھیا۔ ایں پاݨی دے نال دا رڑھ۔ جتنا ایندے وچ خوبصورتی ہے، کاش اتھاں سہولتاں ہوون ہا، نظام ہووے ہا۔ کیوں کھڑ ڳئے؟ کھڑ ڳئے، رستہ ہے جینجھا ݙیکھو۔ اللہ۔ ہلے بابا، ہلے تم اترو۔ ہم اتریں؟ نہیں اترے گا۔ نہیں اترے گا، گر جائے گا، میں ذمہ وار نہیں ہوں گا۔ نہیں، ادھر بھی نہیں، چشمہ۔ ہوئے ہوئے۔ ٹھڈا ہے۔ ہوئے، بہت کمزور والا دیکھی۔ نہ وے۔ ہاں۔ بجھ نہ جلدے، وہ تو پاݨی ہے جاواں دا پئے، نکڑیاں نکڑیاں مچھاں ودیاں۔ واہ واہ۔ اوہ، سارے موٹر سائیکل دی بریک ٹیڑھی تھی ڳئی ہے۔ بریکاں بجدیاں نہیں تھاں۔ تیں کو جھل بریک بݨاؤ۔ او بریک ساݙی ایویں تھئی پئی ہے جیویں کھوتے دا پیر مڑیا پیا۔ اے ݙیکھو۔ خیال کنے دا، دا، دا۔ کیا خیال کراں؟ دوستو، انہیں دشوار رستے دے وچ سارے موٹر سائیکل وی او تھی ڳئے۔ اندے پیوں دا، ذرا بریک کوں سدھا کریندے پیوں۔ اے رے ݙیکھ، چلدا ہے؟ ہاں۔ چلدا ہے؟ چلدا ہے۔ چلدا ہے، چلائی ڄل، اتھاں ہی سدھا کرو۔ اتھاں کیویں سدھا کروں؟ ادا کہیں چیز نال سدھا کریسوں۔ ٹھیک ہے، چلو بݨے۔ اندر دے۔ کیا دے؟ ایݙے ویندے پیو دا۔ داوݨ ویندے پیو، داوݨ۔ اے حال ہے بݨے، ٹھیک ہی، خیر ہے؟ غفار بھائی، کیا حال ہے؟ خیر ہے، الحمدللہ۔ ماحول دی چس ہے؟ ہاں، الحمدللہ۔ تلے۔ اونویں نکل آندا ہوسی زیادہ دی وجہ اپݨے۔ ٻیری دے درخت دوستو ٻہوں ہن تے نال کھجیں دے درخت وی ہن۔ انہاں اچ بݨی ٻیری ٻہوں ہن۔ کیا وجہ سب توں زیادہ؟ مطلب ٻیری پاݨی پیتی پن، ݙیکھ تلے ساری چکڑ ہے۔ مطلب ݙیکھ سی بترے نال جھوٹیاں لاتھین۔ پاݨی زیادہ ہے نا۔ اتھاں دوستو دھندے سے اساں، اے پاݨی ݙیہدے پئے سوئے رو۔ ہاں، اڄ بݨی پاݨی ٹھڈا تے نہیں؟ پاݨی ٹھڈا ہے سائیں، زبردست ہے، الحمدللہ۔ ڈھول ماحول دیاں چساں ہن۔ جی ہاں، بالکل، الحمدللہ۔ تساں سݨاؤ، ٹھیک ہو، تکڑا؟ خیر، الحمدللہ، فٹ ہیں۔ ہاں، دھندے سے۔ جی دوستو، ٹھڈا ٹھار پاݨی ہے، دل بہار پاݨی ہے، زبردست ماحول ہے۔ اندروں پیریں کوں مچھاں کھاندیاں پن، بکھ کنے کیا وچ پاݨی۔ ایویں ایویں گھتی پن پیریں کوں۔ ہاں۔ اے بکھیاں ہن شاید، منا اے وچ۔ موبائل پھٹݨ لڳ۔ اپݨا وسائل پورا کرنا ستار بھائی۔ ادا اتھاں اساں ایویں ساݙا علاقہ ہے، سائیکوں چنڳا لڳدے۔ اچھا۔ رستہ خراب ہے، میں منینداں۔ مطلب اساں ہفتے ہفتے ویندوں سخی سرور، جیڑھا چیز ضرورت ہوسی، او ولا گھن آسوں۔ اچھا۔ ولا ایویں ٹائم۔ اگر اللہ نہ کرے کوئی بیمار تھی ونڄے، ولا اوندا کیا بݨسی پچھے؟ او تے پچھے اتھاں چاہندوں۔ نہ تاں اچھا ہوئے۔ ݙیہاڑے ختم ہوسن، اوویں مرسی۔ اتھاں بچ ڳیا توں کو نہیں۔ جیڑھا اتھاں بیمار تھی ونڄے، اوندا ݙیہاڑے پہلے ہی ختم تھی ویندن۔ ہاں، ایویں۔ جی ناظرین، سویرے ناشتہ کرݨ دے بعد اساں اٹھے سے، دھاندے سے چشمے دے اتے۔ میں دھاں کے فریش تھیا کھڑاں تے ٻیا دوست دھندا پئے۔ اے ہجبانی ودے، ہجبانی شروع دھندا نہیں، توں نہ دھندا، توں نہیں دھندا۔ ہکے دفعہ دھاوݨے۔ دھاوݨے سن۔ اچھا، اچھا۔ تے ہݨ دھانتی کنے میں فریش تھی کھڑوں، ولا واپسی والے پاسے وی تیاریاں ہن۔ تے تہاکوں اڳلا ماحول جیڑھا ݙکھیسوں نا خوبصورت، درخت ݙیکھسو، ماحول ݙیکھسو، او تاں مزہ آویسی۔ چندھارو اساں پہاڑ دے وچ کھڑے ہیں تھئے۔ او جیویں آکھدے چندھار پپلیں دی کندھ ݙیواواں، اکھیں دے کوٹھے دے وچ ٻلھاواں۔ چندھار ایویں پہاڑ دی حویلی ہے تے اساں ایویں وچ ودے سے۔ سو ݙیکھو۔ جی دوستو، تہاکوں میں ݙکھاواں ہݨ پہاڑی ڳویں کے او اپݨا مقصد ہے کھاوݨا، اپݨا پیوݨا، اپݨی مرضی دے اُتے زندگی گزارݨا۔ اور چشمے واہندے پئن، اپݨا ݙینہہ رات چریاں وڄن، کوئی پتہ کائنی انہیں کوں۔ چوری دا تاں ویسے اتھاں سسٹم ہی کائنی ہوندا، بقایا پاݨی وی دریہہ ہن تے اپݨا کھاندے ودن، چردے ودن۔ تے اے آندا پئے جناب سعید خان تے ولا تہاکوں ڳویں ݙکھیندے سے۔ سعید خان تے ستار ہجباݨی، ستار ہجباݨی دا یوٹیوب چینل ہے، ستار ہجباݨی دے ناں تے۔ تساں سارے دوست دے ناں تے لکھ کے ایویں ستار انگلش دے وچ ہجباݨی چا لکھسو، ایندا یوٹیوب چینل آ ویسی۔ سبسکرائب کریسو، کمنٹ کریسو، لائک کریسو، شیئر کریسو، محبتاں ونڈیسو۔ اے ادا کیڑھیاں نسلاں ہن؟ ساریاں نسلاں دا پتہ ہیوی؟ اے کوئی سارے پہاڑی ہن اتھاں۔ ساریاں پہاڑی ہن، ماشاءاللہ۔ قد دی ہے جیڑھا جنہاں نظر جاواں۔ اے کھیر تے ڈھیر ݙیندیاں ہوسن۔ ہاں، قد کنے تاں پتہ لڳدا پیا وی کھیر کتنا۔ ݙیکھو اتھاں کھجی دے درخت وی ہن پئے، ماشاءاللہ۔ اے ݙیکھو، ہݨ سویر نال جتھاں اساں دھاں آئے سے نا، اے اپݨا پاݨی پیوݨ ویندیاں پئن اتھائیں۔ کائنا سعید؟ اے ہݨ جیڑھا گابا تساں ݙیہدے پیو، ہاں۔ گھٹا، ہاں۔ بالکل جوان ہے۔ نہ، ہاں۔ بزرگ ہے، جوان کتنا ہے؟ بزرگ ہے سمجھ۔ اے جیڑھا قد ہوندے، او ڳئوں جیڑھی ہے تقریباً 5 سال دی ہے۔ کیڑھی او؟ ہاں۔ چٹی ݙاڑھی ہے اوندی، 5 سال دی ہے، ٻڈھی ہے۔ او ݙیکھاں۔ اے ݙیکھو ہݨ اے اپݨا پاݨی والے پاسے ویندے پئن، سویر نال پاݨی پی کے وت شام تک چھڑسن ودے۔ وادیٔ عشق سے آیا ہے میرا شہزادہ۔ جھولے بݨے۔ پاݨی اُتے کیوں اتھاں؟ سم سوما ہے۔ میں آئی کھاؤ کروں۔ کݙے ویندا پئے غفار؟ تھئیں یار، انجوائے کرݨ ودے سے، خدا دی قدرت کوں ݙیہدے ودے سے، ݙیکھو۔ اچھا۔ کیسے سین ہن، کیسی خوبصورتی ہے۔ اور اللہ دا شکر ادا کرݨا چاہیدا ہے۔ ہاں۔ کہ ایں پہاڑاں دے وچ وی جانور، انسان، پرندے، چرندے، ساری مخلوقات اللہ تعالیٰ دی رہندی پئی ہے۔ اچھا۔ اور ساری مخلوقات کوں اللہ تعالیٰ ایں پہاڑ دے اندر روزی ݙیندا پئے۔ کائنا ہجباݨی؟ اللہ تعالیٰ سب چیز دے اُتے قادر ہے۔ ݙیکھو کیسی پرسکون زندگی، پرسکون ماحول۔ انہیں درختیں کوں ݙیکھو، ٻیر دے درخت یا کھجی دے درخت، کھجور دے۔ مقصد ہے ایں پہاڑی کوں، ایں سال تاں ڄݨ بارشاں گھٹ تھن، اگر بارشاں ہوون ہا، اتھاں سبزہ ہویا۔ پہاڑ ہی سبز ہویا۔ ہاں، پہاڑ سبز ہویا، چسا ونڄے۔ اساں جتھاں کھڑے سے تاں اتھاں تلے وی سارا پاݨی جیویں سیم والا ہوندے۔ زبردست ماحول ہے۔ چڑیاں دیاں چلکاراں ݙیکھو، تتریں دیاں پلکاراں سݨو، اور اتھاں پرندے تتر وی ٻہوں ہوندن زبردست۔ اور سویر سویر نال جیڑھی انہاں دی ٻولی ہوندی ہے نا، خوبصورت ہک منظر پیش تھیندا پیا ہوندے۔ پہاڑ دے وچ تتر ٻولیندے پئے ہوون تے بندہ ایویں لائیو انہاں دی کاؤ سݨدا ٻیٹھا ہووے۔ یقیناً دوستو، چس آ ویندی ہے۔